ነገር ምይገባኝ ለምናገር ልጠራው አይ ሰማካን ይደለኩ ደበበ ሐወይ ደብዱበይ ደብደበይ አይ ሰማካን ይደለኩ ትዝብለካው ላንተ ሰማካን አቶ በርሄ ሰኝ አቶ በርሄ ሰኝ እያ ከየት ከመካይሌ በርካሊ ሰማካን አረጥሩ ሰሚካን አቶ በርሄ كما أبوكو انجت مطعن قد مزي كلو هدغا قبل الي مرادو تفلتو نغر علقادو يبلكان واي دببح وي دبدبي انا سي انت دبدبي انا لا تفلتو نغر نسخان غزانا مطيخا نمر احات يتكا تمصح خاينك انا ما حتي بك بكا كو قريبه وديه كو دبدبح وي انا غير እንታይ ነው ብድሪ ይዘፈልጦ ነገር ይብል ማይ ሐጽብካ ተበልኒ ወይ ማይ ሐጽብ ጥይት ሐጽብካ ከተበልን ነበር ማይ ሐጽብካ ከተበልን አይ ንሱ እንዴ ዳስ እዚ ኩሉ ዘአመንኮ ነገር እዚ ኩሉ ሰናይ ዘገበርኩልኩም አሞዳ ታዲያ ተፈደሪካ ያካ ደበበ ሐወይ ደበበ ሐወይ ሐቅ ንምዝራ ከምናትካ ከይሩ ደጓየኒ አብ ዓለም ይለ እንታይ ዘጓየካ توقع اسخه بتيت بتيت توقع ها بعدنا لنا ندري نتكم بتعديتهم ارا اسكت كامل اللي بدنا ماركا اسكت كامل تو بغير كاتز بالخايو ام كندتي انا استهرم كوس اسكك تهرم اللي مدلكا واه ابي ما ابي مونتا دب بحوي دب بوي دب بوي لا بي دب اي እኔ ከዚህ በላይ ብዙ ምጽቆረው ነገር የለኝ ተረድካኒ ተቀዳማይ ህቶይ እዛ ቆላ አዝኩል ነገር ከተገብርን ካላ ወላ አንተ ነገር አፍጡ አለካዶ የብልካንድ ብል ሀጣ ህቷት ተካ ፈላል የለይ ባደብብ ሐወይ ደብዱበይ ፈላል የለይ ፍሬስ ለደለኒ ሲ አይተን ወሐይ ተወጡ እንታ አኻት ደልደል ካኻባ ትግርኛ ይቅል ተፈካለው ወይ ዲናት ካክ ትኩል ስታረክ ትብለል አታረረ ትብለል ዲናት ካ ዘይናተ ሲኮና ናታዩ አቢ ደደለኩ ናታ ይምዳ አይለመድ ኮንም በሪ ምስቆንጂት ኮ ተለ ተለዘ ተዘራሪ ብና ኮይና በዛ ባኩት ፎ ብሩንዶር ከነግራም ኮለኮ ሳትፈጠ ኮ ነራ ማርኛ ፈጥ ዝክሮን ካለረ ትድባና ካይት ዝክሮን ካ ኩትፎ ብሩንዶ በሊ ካያዶ ወደ ፈባው ታጅ ካዶ ኮሎ ዝክሮን አው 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 ሞዳ ታግና አገን ታይብኩም ና ከንደመስ ጥይት የተገዚመ በራ አነ ሐወይ ለቀሪ በካ ስጋ ገዘ ቀረብ ካለ ካለ እጅ አትቆረጽኝ አትቆለፈኛ ሞንጎ እጁን ይዋል ይደር ሀደማ አልቲ ነዛ ጥብቅ ትጓል ልበው ሲዳ ዘላ መርከብ ያታፈነ ይቆረ ፈጣን ይቆረ ጋቦይ አና ነዓርፍ ንስኻ ተዓርፍ ንሳም ያርፉ እንታይ ደለና ተተረኸብኩም ዳ ሰስር የሆማ አንተ ደበበ ሐወይ ሰስ ተሰረና ዘኮነ ንሽተ ያፍልጦ ከይብልካን ተዘላቶ ቦታ አቤደ ዝባል አቢያ ዘላ አስመራደ ዘላ ኮምብሽታ ተሙሉ ደለያ ኒያላ ከለ አምባሳደር ከለ አቢ ዘደልኳ ቦታ አቤ ወሲዶ ማደለው አነ ድጥርጥር አሜሪካ በጣም ደስ ይላል ማ አሜሪካ ከይዳ ከይትሆን ኮምብሽ ባግን ይርዋንታ ደብቱ ባህወይ ትቡይ ትቡይ Yeah.
አቶ በረሀ ናቅፋ አሜሪካ ኮይ ነው ናቅፋ አሜሪካ ኮይ ነው ኮይ ነው ዲዩ ኮይ ኮም ሆይ አይኮነ ናቅፋ አሜሪካ ዶ ኮይ ነው አበ ከምዘላው ዶ ጠፋን ዲ ኮይ ነው አለ ደበበ አደ ባህም ዘረብሰው ዶ ክርከንና ህጁን ተርክ ዳቶ ዘላተ ቦታኔ መሆን ዘፈለጥ ዘፈለጥ ኮይ መስለካ ህጁን አበ ከምዝከደት ዘፈለጥ ኮይ መስለካ አቤት ያኸዳ አቤት ከዳ ደበበ ሐው ዱብዱበይ አቤት ከዳ ዘቆል አሲ ደራለካ ዳ መዳያ እንደ አብናንታ እዚ ኩሉ መነሰና አቤት ከዘለው ወአንተ የምፈልጠሉና አቤት ከም ደከይደሉ እንታይ ፈልጣለ ከም ዘይፈለጥካ ተመስልካ ተንገረኒ አክባር ያዘላ አብተ በረካ አይደለም ከመዳት ውጥ ዘላ ስላ ተፈልጣ በረ አነ ካብዘላ አለ ከጻወረካ አይከለኝ ከሳብ እዛ ሀቅ ከሳብ ዘው ጻካያ እጥምሳካ ዘሎ ተልካሻ ሰባይ ሞጎስካ እሱን ተፈርጦ ብዙ ነገር አለው እንዴ እታ ሀቂ ማን መስማን ይዘሎ ተምጻለኝ ወዲ ያለ ሐውል ሀቅ ዘለባ ሞጎስ አኔ ይልክሚው አንተ ዝፈልጦ ይብሉ ወሪቱ ወብቸካ ረከምስታይ ካለ ዝፈልጦ ጉዳይ ይብሉ ወዲ ያለ ንሱ ተለክሚው ንዑን ተውጽ ይኸዩ ከማ ናይት ሊት ካገበ ሞጎስ ወላ አንተ ዝፈልጦ ነገር ይብሉ ሞጎስ ወላ ተውድካ አመንቦክ ሚደለ በረ አንተ ኮነ ታቆዶ ስለዝፈልጣኩ ይከሳብ ሎሚ ስጉንቴ ዴቶ ሰደልካ በርዚን መስተቀረበ ደኩን ያስለከ ንመን ዝተቀረበ ኮን ይስማዓካዚ ወወ ልብሃቢ ልብሃቢ ልብ መባይ ኮነን ፍቅሪ አቢ ስለዚህ ፍቅር ከይ ከሳብሎሚ ዝኮነ ሱኩም ያብለ ለካደው ሰርኩ በለ ብሎሚ ጻባ ተመጽሎና በልኳት ጻ እንበርታ ቆንጆ አብይን ተዛዛ አቶት አሞዳታ ግን ግንባር እንደመነደለው በዚህ ዘረት አሁን እኔ ለና ሰብ ቀሚሽና ሰብስረ ግራቶ ሄዳለ ቶም ሰብ ቀሚሽ እንታይ ግብርት ብለናል ቀናን እንታይ ግብርት ብለናል ሰብ ቀሚሽ ድካ ሰብስረ ድካ እዚያን ኩሉ ተፈረለያ ታንዲካኒ እት ተፈርጦ ሀቅ ነገር እንደነገር ካለ ጽቦው አነገር ካገን ግን ሀቅ ካውስቱ ዘሃበ ሰብ ሀቅ ተዛረብ ካስላተካ ሀቅ ካብ አፍካ ደግሞ ነካ ሙሽት ካብ ውጡ ደም ከሙ ገረፈጥ ዋለነት ሀቅ ኖ አባ ሀቲ እንግል አይነጻ ወዝ ሀቅ ነገርና ጥሩ ከዚህ መካገይ ታ ደበባ ወይ ሲመካገይ ታቅ ጽቡ ከተፈት ሁሉ ዝበልኩ ካ አብል በካ ሀድሮ እሺ ታቅ እስካ ተመጽ እሺ ሀቂ ነዚ ሁሉ ዝበልኩ ካ ነገር ሚስጥር አሞንጎ ካን አሞንጎ ሞጎስን ከምዘሎ ፍርጥ እሺ አሞንጎ ካን አሞንጎ ሞጎስን ከምዘሎ ፍርጥ ሞጎስ ዘርክካ ወይ አንተ ደብደብ ሐወይ ደብዱብ ሞጎስ ወለ ሐ ወደ ለሁ እሺ እሺ አረቄው ጠጅው እንዳበልካ አይተማከነ ይሉ እሺ ታሚስተር ስካለ ተመጽ ዘረባው ደለሁ እሞ ክስታይ ምድይ ተገብር ደብደብ ሐወይ ታይ ጥቁ ናይን ናቅፋት ብጻሐኒ ናቅፋ እዋና ካነ ተቆላ ሐቲ ተምስጥር ይዘልካ ግምጥል ግምጥል ማቁ ምሳከ ብመረካ ምሳከ ትቀይድ ሚስተር ሒዘክመጽ ሚስጢር ካቡ አው አነ ዝለካበረ አነ ደበበ አነ ኪኖ ወታደር ኮርኔል መቋነይ መርማራ ፖሊስ ነራ አዲስ አበባ ናይዛ ህጅ ዝበል ካያ ነገር ገለጽ ጽንታ ካብ ውስጥ ተካከረከክ ይለለኩ እዛ ጓል እንተ በዚ አፍ አመት ዶ እንተ በዚ ናቅፋዶ ገለ ዳይ ከመዘለካ ካብ ውስጥ ተካከረከክ ይለለኩ ሱቅ በል ከተንብቦን ተኪል ካገጽ ሰብሽ ቃላት አንተ ደበባ ነቀል ዝግር ካለራ ነው እይ ካልከባ አተካ ኢትዮጵያ ሀገራችን
ዝግበር ምህረብ ግራ ተልካ አብናቅ ፋዶ አፈአበት ከድካ ደላሊ ካን ታቆላ ከተምጻለ ቃል ተራቲ ካሳተላ ለባ ለይል ባግበር ለይል ባግበር መከሳቀስ ወርቀት ወሃብ ማልታቲ ወሃበካ ከርካ ናይ ቆንጅ ደሃይ አቡሽት ሰሙዛ አክልስ ካለ ተመጸ በስና በስና ዚያመት አነ ግፍላይ መጎስ ምሳይተው ጭካ በግልጥ እስናይስና ነምጸል ከምጻ ገመን ና መጎስ ስትናል ከናት ከደብ ደለኩ ቀድሙዩ ግን መስመጎስ ተላዝካ ተምጻለ ምስር ከምዘለካ ፍለጥ ወዋ ሹና አብዘ መደምደም ታነመጸ ሹና ተናቀፈ ተከይድ እሺ እሺ ተርዳሪና ለላ ጨርሻለሁ ተበረ ከሚዝ ብለ ተስፋዩ ቆንጆት ከተመጸኒ ተስፋ ገብር ማቀፋ አፋበት ከይዱ ዘባ ደሊዋን ተምጽልና አዳ ጽቦክ ለኩሎም ካሜራ ተገብረሉ እርግም ሰባይ ተራከ ለኩሎ ባልሞስ አይ ዘገደሰልኝ ላይ ቆንጆት አብይ ደግሞ አሽኑ ኒሎ ማላፊን ይፈርሃል ወላንታ አንታ ዘይብሉ ማንታ ይብሉን ያ ዙሩ ይዙሩ ዙሩ ተባለው ሀ ሰይል ለሽሙ ከህመብ ከይረም በዘር ይካለሀ ሰባልካይ ሰባይ ኮነንዚ ማህ አይኮነንዚ አስማ ወላ ሀደ ቅልተ ዘረባ ንስኸ ተዛረውን ይርከባ ቀደናይ ማሽ ተአምኖ አርካይ ዲዮ ታሁነሪ አምኑላ ታይ ማለት ከያኻስኻ ضربه ضربه وين بركه شويه مستمع عندنا شعبيه كنيرنا كتقولك ولا خاخي ها انا فتخ وانت ضربه هذيك كون كسمعني ما بخمسه ولا نهزيه اقل شدي نغيرك انا الوزن هاي سامع ملاكين سي اذا ضربه الراريه برهزي ابو كله كيحلف انا بتتاش واي انت خشي عندنا اي بعد سايس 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 كيتو لا لا بلا كلو انا بره بره له انت ده هنيكو انا تترفو زاركيكو ما انت عطو عطو بره بره عطو با عطوني عطوني وا ما قلت هاي تخون الله زي ما بدت ما تيجي اصلا انا خلاص بالك شويه ضربات باش بيتك بري يا خبا راكي مالك يا راكي اي فلط ملاكين سي لمن انت تزهرب كتفلط لك ازكو ما سرتيو حنت كل مري خلق حنت قاله مشكله توك حنت يبلني واي زربني مولعبي هونقطع يكبرالو لا داي ناس ما لها زيت قرط لما يخني يكتب لك سماع خنود يا مقوس ضربت تحاوص لك انا زول لك زول لك يا مقوس اسمع النمو برهسي كمرمروا كله سي زي زربا باجا قايلو خا يوصا فريهاني ما واخا ايوصاني ان شاء الله يوصاني ايوصاني ان شاء الله يوصاني خوت اي امرني هو لومي انا بس بس قالت لي مخا يامرني يامرني ايوه زي يدي ابشر زي يدي ايوه دغاك ما ندير له يامرني يامرني هاي فلط ما لك طيب هل لغون كأنزع؟ الحمد لله إذا حنا اللغ الحمد لله حنا اللغ واي أي ودي أكادم بس هاي نعم كأنزع اللي حنا تغونا لغ حانيا الحمد لله إذا حانيا ممكو شمع ما قاسي توم تمسان برمان إيه نمس لا لا جوا جوا هتنا فتنا قدر جوا هتنا قدر جوا أي ما الدنيا حرقات قاسي تتحيى لنا بدنك ودي أخذ جوا جوا اسكت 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 اسك
تخميئيو لا حمد حمد أنت تأخوهنك أنت قريتك عن برميريتك أنت قرب شو منتو الحمولوك وإن التفالة لنا تبرحة قرب ما يتسق قرك أبزاء أسرية مليئتي كما ينيحن أي ترخ أخو مخن كأمر حاوين ترى كورلك أنك عد أركايو أنك عخ أركايو أتشخي أتشخي شو يقتدي بك ذكرى كمان يخش علو خن قربك نحن عبز خوينا نتاي خن كنا نسقي ختدف من دلخي فقدو جزا جزا ناتخ مقفخ تمتصبري أنا تاي نغفيني لا عيسى دخا ما يكون إنني نأميني نخيداني إذا خاقبو حن سبيت مسويات قبري أتشخي شط ما عندك وحلاسي قريبا منك قريبا منك اكبرنا قريبا منك ايش يتي ميتنا انت برحوي تميتنا قصي وقعس خاطركايو وقعس خاطركايو برنا عيدا دخا ما يكونني اي ولا انكلي لا يكونني انتك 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 قبر خير قبر نغير يلا انت اخلي ارفعو ايتي انت اخلي ارفعو امبينا يكونن بعد تخلو امسي خلتش اوسيدلك زبلعي اتبع الفندق دي وقع مسيلو صاب بخرة تحرر دي دبها دبها حالة ما عرفت كأخت وقعها أترجع طمن الله أنا بحزن الله كم اللي خط عنا خخ تحني عنا خط عم تجاب يرمز كان طموها ما يتكدو طموها تعبوا ولو ليتي خطر رأي أنا خبر الجزو مسلكة كوفي رقم دي عيدا أي قوالي زاخي داني ستا حمديا تتسألي إواتو خو شهر قردو تولي لا تعنك في خطر رأي صدف صدف كتب لي ترعين رجع ملح رجع ملح انت حاني انا بايات جنة انا ترين جيري خان كرم عنه انت فضا نعم استايك قري برحاني برحانة تنداخلي مش اقرب سلد اللوان انتين اخلك لخيت شكري كاو خيدكي وصديقي حوي بره كام ايل نتعي باليو نسو خيدانو دتقلم السماعي كونن برحان ولا حساب قامت إني رودي يا قبريوت كاب أمريكا ما تسمت إني تيد أعزم رد خيل خلاص بري بغي يا بيلو أبز عيدي سلتم أبين ما أواي إذا غير أنا مرن ساس بلك تراين ده أحلى خيدي كديو قال تات تعرض مش على صندوق صندوق مساري حتى قامت عليه أوه الساعة مفتاح سيركي تام مفتاح سيركي أو خام سلت لك أي تشنقي زي عقلك عقلي تبي بلا تنمي بك أسغاد أقول لك زي مرعوي مرعون دي أسغاد أبك أنت جنة قصي أنت جنة أني أميني كناني أنا جنة أني تخلقه نتخلق كي تأميو زو خول زرنا موسو خي تتارخي أبز ما تشوي زرق بالنات فلت بيخ نابزي يوم دقطوه سميت عندي أنت يا قاتل قلت لك أطي يرغب أمي أها بدأي دخونا بايكونا مداشا هنقل فلت بني سرعة بس ما حصلت مغنى فلت بني قل إذا بدي رؤية حنكس سأل هذا من اللين هلق رقي بك بس لما تقول حكم حالتم عطريكم كنتم على لسا ترزع دانا بعخو كتل كنبا أوي تا قزيخ قمت علي عنشي بك حراي حراي إشي حراي بمحينا سعطي اللو برحوي كمي إخا قد كرسا مكان برني وأنا فتار كل ألح من نيلو لما نيلو أتحس حوي أي تحمق؟ أي تحمق؟ حمقني حمقني أنا عارف هذا كم قدم كوني؟ شد أبليه شد. أنا صادرهم. إيش؟ بس. خلي رخوفك. وهاي هاي مكور. يا أنت. إيش قاد بره؟ كم هدير؟ ما هديرنا. ما حديرنا شلك إيه دهانا يكون دهانا يكون دهانا يكون أبزي أهما أنزع أنزع زيتو وملهم يغنزو ده السوما تجري له هجي تايز حسب كيلو أبي تاوي مكستاشين مهرت جيرل كادو هجي تايز حسب كيلو سا أنا دا كابزي أوز إلي أدي سأفاي كده يزور ينافس نايزوز يجوك السوما تجري له السوما تجري له إيش أنتن قال كمان فانيوا. أي مت هذا حماقة طو. قال إذا شو قد جرى نكون نري الحلال فيكم سوق عطو. يدري الغيوة هو بولادي وسيدوا. من لي هو؟ هذا الأخر. هذا الأخر أو. إيش دام؟ هكذا تزال. إيش؟ ش حق الصارب هجد هالحق تزاريب كان مهرت قبل الكعبة عليه إيش كم زي كم علام تجري كم وايد هون إيش
እሺ ሽው ሞጎስ ይወስ ሞጎስ እሺ በለ አይዞ አይዞ እንታይ ኸብል ሐቅ ተዛረብ ሐቂ ወጥ አነ ንሞጎስ ሐዊ አብገዛ ኾፊ ለናኸልና ሽሽ ሰራዊት መጪም ሒዞም ናብዚ አምጪ ምን ነው ሽሽ ነው ሰራዊት ብዙሓት ሰራዊት ማለት እዩ ምስ ኮን የረልኩነ ናብዚ አምጪና ኣብዚ ኣኻ ንስኻ ረኺብካና ሓቂ ተዛረቡ ክትብል ሸመንተ ወርሒ ጌርካ ንሕና ሓቂ ክንዘርብ ንስኻ ምእማን ክትዓብየና ሸመንተ ወርሒና ትረባሪብና ክሳብ ሕጂ ድማ ከምኡ ይሃደላ ሻለቃ ሓቂ ምሽ ንገርካ ሰሚያ ናብ ደቅኻ ናብ ሰበይቲ ካ ትከይዳደል እንድያ ሰንድ ግበራ እንታ ሻ ሻለቃ ሓወይ ሰንድ ግበራ ሓቂ ተተዛሪብካ ክትወፅእ ካለካ ኣለዉ ኣለበለዚያ ኣብዚ ኣትበል ኢኻ ابزي خابز سكفه كمان انا مش هلك انت يا خدلي خا تحكسي كنت يا خدلي خا انت يا نغرك قال لي الساعه الشعبيه تتهابر نير قال تهابر ابو صخي دي فورتو دي تقليله دي فورتو بان الشعبيه مسرجانو حقي كبها دلينا نمبر مسرجانو تحقد نغرك شلك هاو انا موغوس حوي اب غزا خلينا شوش سراويت متم نابزي امتيونا شوش خاطريخانا اسخا تزا اسي كونكون دلدلها مش شعبي انت يركم نيركا من شعبي ذات يبزي اتفلتانو من يسمع الله نيرزيا انت يسمع الله نيركا مزمور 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 ايتوبيا وانت تقدم ايتوبيا تقدم يا شعبي مزمور سم نيركا درفي كله مسرجا له حق اللي هرتزاريبكا كتوتي هان على بلزيا ابزي اتبليها ورسالو زي ما كنا نوت هذا هذا قالوا هذا دقيق كبك شيء نسب هذا دقيق تحققوا انا المغوص بحساب كلنا نسخون حسكمنا ابزمتكمنا سخاف صريح قالنا شو انت ورحت تزاروا تبلنا نحن نزار اجي لما قوم تبلالنا تحسب تقوم كحسب اكون انا ابزي اكتب لي خلاص صدق قرب شتو انزاس هيشكا دو قرب انت هيك عشان تدبر حوي لا اخي اي تفع عندي ما بين انت هيك دي شو بي حسابات كله ده تبتين الكامس واقعه قتني بطرنا فيه بلو قال بتنتن دايلو بتنتن تقول خاخي لهم قعش مسوي تخايت قوى عقاقهم فحندي لبلك فحز بلك حبلك فحندي دحرس خاخا وطعمهم كا وطعم وعلا بري تازي قبركو اي امر يا خبكتو اي امر رأي ليهم دي زي سمعو اني حتى انكفاف بلهم خا اي امر اي امر يا خبكتو وي مليسوم قلت انت عدتي اذن اذن لطايرا مليسوم مليسوم يأمر الكلام ساري ماما صباحا يأمر ده انا بيه كيدو صبح يأمر مرة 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 يقول له ترح مرة تعال نحب يأمر يبولو يأمر يبولو سيدومو اسكي صنعات يهبو صنعات يهبو ازوقو العاشي حق زرابة ابزي حملو ابسون سلسته غزي سلسته غزي ايوا من سنت من ساعه دي توت زي شخخ من سيد غادي العسعس دبل كارك السبايس من زي ابي في زي هذا حالي السوسي بلعوا سلاح النير ادو استاني ستراك قرب دايدو رخيبه بكون ابي كم ذلهم متايفلتو ابي كم ذلهم كويفلتو دهاي لك انا ساسبي تيدو أبتي جنبي لاكيرنا تحيف ناسي أتراشي أدوخ نبادل يخطرخ بمشترقة كومو تحيش كومو تقرر باقير كتاب رحب صبوه كومو عدو تحيش صبوه كومو تحيش كومو تحيش كومو تحيش
نسوم قاعدتهم سدراك أكو أبي أتيلهم كو كيدو كو سكو يمتع حقلو ليه أتو خيطة بهالو مستقاو أخيلو بينا لو كفلتو مهتدي فلتو تأثيري دي فلتو بر سدراك أحق سرب هذا سدران ديم سدران أتو جوني قمالو تجمعهم ترادي دحان ديغا سدران تبغ ديخة تعليو نيركا دحاني بزعوي تعليو نيركا وقال لهم كله تتعشرهم زعرفها كلكم وانك يتقوني دي تعشرهم عرفت دو بخانة تقزع رفت بلاك أقول وعهد الناس وعهد ليش ما عنده لأنه خانده بعد ما قص كوين بعد ما قص أمري بكا مو قالك تحمد راح ما قص حوي دكز راح بكا دكز ما قص حوي كيف تنك من دي خاقة ايه انت عرف أمي قحرف انت ما قص حوي مو قالك تزارب كابري مو قالك دفوس كي ودمو دغيم بزاف انتم سلامات انتم سلامات دحرموت زرمايل كيمتنا نزرب زلنا زرب عن ودايه لكم دول مسمتنا مسمنا خنعل بكا انا حساب يلا قربسي ولا وصا بيرم قلتوا انت اسوا استي ابيلم تملوش ناس انت يقول وانت اسوا تراي كاتا فاي اتا سيركلي اتلي بزلا برهي دب مدينة علم مثلا قصي قصي ترى قصي ما كنت أسميه شاعي أنت سام بس يا بعد علامه أنسى وا ربع بعد من يا ولا دكس كدكس دكس ده مش مش أنسى شو رح ترى أيوة قعنات كايو سيرت ساسي بس ده وارد دوسه نسبت خاري خاتم مثل الله لا هذا صبر صبيت خازي ايتلك ما كنت دليتهم عبيت دليو دليت فتصيمك خبز زي بوتازي وضعت لك الله هرى انت اي دليتهم طب اسكي نغير ان انت اي دليت صبوق هذه مستير دليك ابو حوي خان قر صبوق وين هذا تفطون زي انت راح تصحى لنا يا فتحت بوك زي اسن قاعد تغبر نيره أتي عفلت عيت دقدقة خد تغمني يا تغلم ما زين هو جد ما تبقى حج اسمع درك إنه نموجوس هاي تغمني حج سخ قصير كأقول بروح كيد نهدي مخر اسمع لك قال له أي وضع كان مسوم خال حج نسخان توم فش ولا تنسي قلت فش ولا تنسي أنت هم تدولي دلهم سكنا قرر هو الله خدي خا هو صغرنا فري اللي غزارك هاو ممكن لي خد أرز الله خرطة كله. تاب سلي ريان نديو وااا تا وااا مسمع. ها أنا هانت مخلص مخلص. شبو. بروقات ترقمي مخلص. هدي أنا مسافر حق وزارة كذي اللو.
عبيك تقترن مساي بصرح قوت سرح كنا تتكلت وهاب سرناي تبلع وع الكبل اخذت قللت تبل سخاس انت اخذت قوترن انت اخذت قوترن انت اسمع سب لومي كم يجرو غزي حلف اذا حسب زلو انا ري اخلها كم هاب خوم نكن بنج طمبو الله انت سخاخا زوم ومبيتا دخولن كتقول وندلي صلاصه كم حسب لو زوم بوما ابان خوم قراتو سرسر لوت زي عسريتو هو بكالو واي سخاس واي سخاخا تولد بعلت زيك اتبرق ديرو خبد دي خا بقد ديبل نبرتا كم يكرد بيت بيرس اتنصح سمع نسخاسي نسخاس نركبي نبلاخ الرخبك يكاس كلتا الشعبير كتبلع أتعرخ بيكون لنا سمع من يخو ملكا ركبة بعد كالرخبك يكاس كلتا الشعبير اتخوان يرد صلع عليك داك كرشي دليل كليل نسخاقن كلتا الشعبير مخميخ قايا سمع أنت نعاقا خطقنا قايا ليهم جاري نجينا كتغون يعني قنبوحي ليه مساء دنيني يعني اللي مني نقولي تفلت نعوخ اخو امنا طوينا عبرت كوفي لك خبر له انت انا خرج باي خبر قال لي ها ترى دي قال حجه كو امنا طوينا عبلي عسي كو امنا زغل كوم كير خاي من اليوم ترى دي قال ابيت الليلة ابيت نقدي ابيت نقدي تغلم حدا مع التخقير امانا نبلك تتحكم زي هذا الرات الرقم مصيب اكتس اي طفل اللي ابزكوت قوادي زي سخاخ تعطوين أي رأي إنك زيكم هذا توجد سويت خافهم وسخافهم حد ما عاد حد ما عاد تبلو أقولهم بيرونك موديهم كلهم نه بدخلهم سبحان ديكوا تكال حذر يا خال دك يا عبي سويت هيك شو محمد ترى لا تكفي فيني مش وين اسمع الحمد لله يا رجال يا خال حتى إني لا أجي الحمد لله يا رجال تسعى هذا حركة الحمد لله يا خال ترك تسكع قدام أي قوم يلقوا أفرج اسمع الحمد لله اسمهم كم حجيب لا والله حجيب اسمع لا كذا لو سمع خان نقرب أنس نبزا بقول بليخ دروي دير كذا نفس خان ترى على خان بس عفنتني واحد كم سخ خدونه خلوه بعيد بلا كم شان تار استيرنه شوف بعد ما تيجي فدوا فضل عطينا أتابي ما حد ما عرف تطبوه ساعتها تبدي أحد الخبر خارج تبى أفكار ترى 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 ما تخونيه عطينا عطينا شلت البريخه شلت يا شلت راي تفكرت البريخه غير راكي كي العاقه اللي كده غير بطه رايو تدهري حاجه رايو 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 كنت غا سامر يا خطبلني حجي رايو مرايو سامر يا خطبلني حجي محجي غير ساقول له انا سامر غزن دوركم لا يرسو عني انا نخفت يوم كشن لكم من دار هذا معلتي صار حيل قد فوتو يا كده ابله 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 وخاري فلها بقرا قوتي متفلت عطيني درج بس انا قلت لك كيف تمشي لك ما انا اسغاو عطيني عطيني بل حق الرعينه راح بل ودك هو كله قاعد اخت الفرد انت عم مش مش عطيني ويلي انا تقول ما انا زي انا كنت حاقين هم دبر قسم على برسيك اشينكا بل ودك هو كله قاعد يتفلد ماشي كم هذيك؟ شالك أخ ما هذيكم؟ أنت قالوا هادي زمت هاي؟ شالك أول حد نقرير؟ أنت؟ أنت حد نقرير؟ مزوم سبعة يوم شو ما تهور عمره ترى وارينا كله ذكاء للمرمرة كله جيرة حنت قال ترى مزلا قاقوم؟ من دونه حنت قال ولا حنت فلني تجيك وين قال ولا حنت يوتشون مزوم سبعة يوم شو ما تهور عمره أنا بريبهم حنت قال ماز شو ما تهور شو ما تعمل غير قال حنت قال كبر شالك أنا من قبوا مرمرة تقبل لهم نساء كله جيره كله ذكاء لهم كله جيره تاي شرحنا ايت فلطني قد صبي كسخه سمي الله الساعه زيت فلطو نغير يلم انت كون كها حساب جي حات قال يلن حد قال يلن تولنا شمن تورحو ملو عربري يوم ذكاء لهم كله جيره كله مرمره ود يلم كله كن حنت قال يم زغاب مولاي كلهم ولا حنت احنا فلطو نغير يلن ماشي بزابات ونبدي انت جيرك سمو شلال شلاتين يلنا ما تكن زغددي ابغت ايتو في يلي دي مزدا انا وداد تقبر لها مالتي صح دي انا ني وداد حد قبل انا بيت ناس راحو تاي سرح هي تصبي كاتفلتي قصها شالك تاديا ابغي تصي تفل لي كو هات ولدا نقت يزي نقت
الصحابة لحد سرها تسري هالهان ما له كم عينة تقرك عليها توزون دلها كم عينة تقرك عليها مرمرهم دلها كل عينة مرمرة سخط فوت مرمرة كله عينة مرمرة سبيها لها السهم كوكوتكم هاي فلتني نايدك أدت قبر لها مالت مبر شمان تورو منو جي هاتك أركي ركب شالكا سميها لها معاك ترتراني هجي سميها لها نايدو مكورني لشقرن له أنا رمو لها كان شقرك قدني سلاسي أبزحت زرك زين شفت مسرح جهاز كالي تمت رايس زكبا مرمرا غيركا شفت مسرح جهاز كالي زكالو ني غيرندي غند حان فتنك عايج مكرالو مكرالو ادلم شمت وري مكرالو تبلنا زون هيس كالي تمت رج اشي ودي يلو من اين توت ادل እዚህ በውስጣችን ያልታወቀ ሻቢ ያለ ማለት ነው። ቆይ ታያለ። قريبنا هنا جو خبر حوي تخونك كما قلت قريبنا انا جو خبر حوي تخونك كما قلت كما قلت دينا قريبنا اجو خبر حوي انا ستاير بجكاس وامستايس ابي سمر انت جيران انت عجي جنن تسرح لك عنده تخونك يا جو عنده ها واي ها واي ها